Qari Riaz Islamic Place YouTube channel, please subscribe. الله إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کر گھن عمل تے قبر دا سنبھل۔ جتھ رہݨی عمراں ساری، اٹھی جاڳ سویرے، رب کوں منا گھن، توں کیتی نندر پیاری۔ تے موت دا بدل سر تے کڑکے، تیں ستیاں رات گزاری۔ شاکر حوصلے سب ترٹ ویسن، جݙاں بند کیتونے ٻاری۔ تے موت جیہا بے درد نہ کوئی، کھڑ عجب جدائیاں ݙیندی۔ وسدیاں ہسدیاں رسدیاں سڄݨاں کوں، چا ہک پل وچ نکھڑیندی۔ جنہاں سڄݨاں توں ہک پل نہ پرے تھیندے ہاسے، لا ازل دے جندرے ݙیندی۔ یار فرید او عملاں ٻاجھوں نہیں قبر جان چھڑیندی۔ آ رب دے در تے آوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ۔ آ رب دے در تے آوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ۔ ایں دنیا تے آکڑ کر نہ، کر نہ بھائی، اتھوں لݙ ڳئے سوہݨے چہرے، کوئی کھیر پیندے ڳئے نکھڑ ماواں توں، کوئی لاواں لاہندے سہرے۔ اے دنیا ہے چند ݙینہاں دی لوکو، ونڄ لیسوں قبراں دیرے۔ عذاب قبر دا سخت فرشتے، نہیں کرݨے سڄݨاں پھیرے۔ ݙاڈھا سخت عذاب قبر اے، ݙاڈھا سخت عذاب قبر اے۔ کلہی جند کوں تھیسے ݙر اے، کلہی جند کوں تھیسے ݙر اے۔ سینے نال قرآن کوں لاوݨ، سینے نال قرآن کوں لاوݨ، آ رب دے در تے آوݨ، آ رب دے در تے آوݨ۔ او بے درد قبر جنہیں دی جھبیر اے، بے درد قبر، بے درد قبر جنہیں دی جھبیر اے، ہݙیاں پسلیاں رکھدی نہ پیڑ اے، ہݙیاں پسلیاں رکھدی نہ پیڑ اے۔ سوہݨی جان توں اپݨی بچاوݨ، مٹھی جان توں اپݨی بچاوݨ، پیاری جان توں اپݨی بچاوݨ، آ رب دے در تے آوݨ، ہک رب دے در تے آوݨ، آ رب دے در تے آوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ، کجھ سنبھل قبر دا بݨاوݨ۔ اے ملک ہے فنا دا لوکو، اتھ لݙ ڳئے کئی کئی وپاری۔ کوئی اپݨی آپ بچا کر ڳئے، کوئی کھیت لٹا ڳئے ساری۔ اتھ سودا ہے دست بدستی، نہیں ملݨی رقم ادھاری۔ اے ڳالھ فقیر دی او یاد رکھ۔ رکھا ہے، متاں ونڄو یار وساری۔ او پئی پلیں دے وچوں تے لنگھے، پئی پلیں دے وچوں تے لنگھے، بدعملے دی سزا دے سانگے، بدعملے دی سزا دے سانگے۔ کر عمل تے سنبھل توں چاول، کر عمل تے سنبھل توں چاول، آ رب دے در تے آول، ہک رب دے در تے آول۔ آ موت جݙاں مہمان تھیندی، گھن گھندی گھوٹ رنگیلے، ہتھ وچ ڳانے موجود ہوندے ہن، اتے ہتھ وی ہوندن پیلے۔ کوئی لال کنواری رل ویندے ہن، نت ویس ہنڈھیندن نیلے۔ دانش رب ݙاڈھا بے نیاز جو ہے، نہیں آندے پیش وسیلے۔ آ رب دے در تے آول، کجھ سنبھل قبر دا بݨاول، کجھ سنبھل قبر دا بݨاول۔ نہ کم آسنے ساتھی سنگی، نہ کم آسنے ساتھی سنگی، کلہی قبر بھئی ݙاڈھی تنگی، کلہی قبر وو ݙاڈھی تنگی۔ کر عمل تے جان چھڑاول، ہک رب دے در تے آول، آ رب دے در تے آول، آ رب دے در تے آول۔ کجھ سنبھل قبر دا بݨاول، کجھ سنبھل قبر دا بݨاول۔ فرض نماز ادا کر بھائی، اس مالک دا ارشاد اے، کہیں صورت وچ معاف نہ تھیسی، اے نیکیاں دی بنیاد اے۔ بݨ وی نمازی تھیسی اللہ راضی، ذرا پڑھ تے ویکھ سواد اے۔ مول قضا نہ تھیسی کمتر، کر وقت حسین دا یاد اے۔ پئی تھیندی پنج وقت منادی، پئی تھیندی پنج وقت منادی، بھڄ آ سݨ تے صدا اللہ دی، بھڄ آ سݨ تے صدا اللہ دی۔ کر نمازاں یار ادا ول، کوئی نماز نہ کر توں قضا ول، آ رب دے در تے آول، کجھ سنبھل قبر دا بݨاول، آ رب دے در تے آول، کجھ سنبھل قبر دا بݨاول۔ سفری آیوں تے بھئی سفر تے ونڄݨے، کر سفر دا یار سامان اے۔ بن ٹکٹاں کݙی مول نہ چڑھݨا، گݙی ونڄݨی ہے ملک بیگانے۔ ہر ہر ٹیشن تے ودا عاجز تھیسی، ڳل سمجھیں 16 آنے۔ شاکرا کر سفر دی تیاری، ونڄ سمھݨے مسافر خانے۔ کر ندیم دی عرض تے غور اے، کر ندیم دی عرض تے غور اے، ہن رب دے ذات دے تھورے، ہن رب دے ذات دے تھورے۔ اوندے در تے سر کوں جھکاول، اوندے در تے سر کوں جھکاول، آ رب دے در تے آول، کجھ سنبھل قبر دا بݨاول، آ رب دے در تے آول، کجھ سنبھل قبر دا بݨاول، کجھ سنبھل قبر دا بݨاول۔